بسم أبون ودن منفس قدسن حدا ملاخ آمين እግዚአብሔር አቦና ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ጸጋን ሰላምን እስኩል ለኻትኩም ይኹን እግዚአብሔር ይመስገን ለምድማ አምላኽ ረዲና ለምሕረት አምላኽ ንራኸብ ኪኢልና ለና እግዚአብሔር ስለ ምሕረቱን ስለ ፍቅሩን ስለ ሕያውነቱን ነመስግኖ ለማዓንቲ መጽናዕቲ መጽሐፍ መሐሊ ምዕራፍ 1 ቁጥሪ 7 ክንቅጽል አይና ቁጥሪ 7 ክንብባ እሞ ሓፂር ጦርት ጌርና ናብ ትምህርትና ክንኣትኢና أتفتوي إسكنجرني نموقاسخا أبيت وعدن كأدري خي أبيت عيمن إسكنجرني سلمتين عخا خدلي أموقاسي عرقتخا كل الزبل زابيه القدوس هملخنا لقيمنا نمسكنك وزابيه سلم حرت كان سلحيا ونتكان سلفغر خان زابير أملخي كبر كل نسنكا يقون ويتاي إنه حجر ما دكخا أبكين مخا كبخا خنمهار قالكا نسمع دابير املاخيتي نعنا زخفلكايا واغان تي نعنا تزاربو قالن حساباتن كنسمع الكن ما خنقرب سغا زبل كل صد كبل منفسكا غيركا غن نعاين حواتين كله ناخذ تزاربنا دابير املاخين صلونا بسناخون تردانا منفسكا ستترغفنا እግዚአብሔር ክብር ሁሉ ስጋ ይሁን ምሽማቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ አምላኽ አሜን እግዚአብሔር ይመስገን أملاخ محرته بزحلنا علوم ون زي أزيت عمز خنا قالوا كنري إنا أبز حلفة كقصر حد زلوا كساب قصري شدش رينا يو نيرنا حتى ينوم زخازاك الطرح أبتم قصر شدش أنت عتبل تفتوتي صحايا أحريراتني سلام بمخانيات إسلامي دكناي حت سلسلوني حلاويت أتخلطون وين جبروني درس يزكان هنولو جزء عين برنن النابلت التي كونت من النتا خم تجلس كم من مخانا بتي بجزاء التحساسب أكيد كين كلا من قد دخل كين كلا كابنا يجزاء عيا وسيا أب كان اختعين كلا زهلوا من النت يترينا زافتو تمالتي قطر حمشون سلامي جنا خلص بطيلا أو جانيرة سلام زبلا تي بي كبا أملاخ تفليخات نبره هوت بجزاء التحساسب خاطر هوت ولا تصبق مسيلون ترى بعين سب نسب سيصبق قنعت مسلم من قد الله مودعت اغنا موتي قال እግዚአብሔር حجي سب بجزاء من قد تحساسو خير كله مودعتو صلمات موت حطيات ودقت كم زخونه ناب املاك ملسكم كله غنا حقኛ منوت خبز ملس زافتو تزيا صبقت يا زبلا بخلت ነገር ይላን ያና حلف رينا نيرنا حده تفطرا صبقت يا እግዚአብሔር كفطرا كله صبق غير يفطروا صبق يري فطيروا مسودقت تحراي مسودقت يو تصلمات ناب هيوت ازمص زلو እግዚአብሔር ብርሃኒው او ድማ ጸልማስ ዝባልካ የለን ተባይል ቃል እግዚአብሔር እዚያ ግን አነ ጸላሜት ዘላ አነ ጸላሜ ማለት ምስ አምላኽ ሕብረት ዘይብለይ ካብ አምላኽ ዝርሓቁ ምስ ፈቃድ አምላኽን ምስ ግብረ አምላኽን ዝጻረር ጸልማቲ ነሪ ህይወተይ ተስፋ ዘይብሉ ነሪ ህይወተይ ዕውር ነሪ ህይወተይ አትነራ ጸልማት እግዚአብሔር ብርሃን ይሳግን ጸልማት ነራ ማይ ሕጂ ግን أملاخ سي أوك نبري حدا جنن أملاخ أو بو بيخطف أي جدا فنن ودو بملاخ يسوس نباي بمسدادو كنداي سجاب ملباسو كنداي مكرم مسكال بمقد بالو نموتي ميتول لين حاتي أتي دم خباير حيقول لي كبر دمو أفسي سوق كديشني جنا خنتا إيه صدقت إلى صدق آدم تقوج لازم روخا سب نجزار صخري أخذ لكم خون خلي نجزاء رسخا بكرسوس كثري أخلها جنا أملاح ذهبنا تسقى زجرمي لذي سب كفوس انت راخينو كدحن انت راخينو كابت الماتن كان ودكتن كلاقق انت راخينو ببعض كلاقق أيكلني بجزاء الجبر دمان أملاح تسمرو أيكلني نأملاح تسمرو تخيل عينتخا التحساس بخا من قدخا ناب كرسوس يسوس كتمن كلخا إيو بزي حيل زتركب بلبخا بحسابك مسوق كتأساسر كلخا كرسوس يسوس زي دما أبلع لي كل عالم فتوى سجان عوته كمان لما عنتي النريو قصري شوعات تاع تفتوت انت تقولوا أنت فتوي إلى تجمر أنت فتوي إسكن جرني
نمواسخا أبيخا توعلن قترخا أبيخا تعيمان سلو برهات أنت فتوي تبلو أنت ما يجي تفتوي من يفتوي من يزفتوزي من ينهي حق فتوي زخنه نفسنا دم خسفوتو زقبا فتوي أنت فتوي تبلو أنت فتوي قويتاي إيسوسي فتوي سلزخنكا فتوي نور قصوعك لعلو كل زخنه السم زلكا أتا سمكا نمنتكا زقلز أتا نفسي فتوي إنا بلت تتصوعك نقسي بحكي نتفكرنن اتفتونن كماي نفسي اتفتوك أنت فتوي أنا فتوك مش نسخنا عاي تفكرني فتوتي نورك هتتصوعني كتصوعني خلخا أبزي حالة فرينا يرنا أبزي مهلي تصوع أسمات فتوتي يبلا صبقتي يبلا رقبي يبلا حفتي يبلا بزح أسمات اللو وين أبزي حالة فتمتوي زارينا لنيرنا حجي نسخا قانا عاي كوميل كتصوعني زي حافركا كم زامسلكا قرم زغنا فكاري أنا فتوي يبلكا إيسوسي يبلكا نقصي يبلكا إسخا فتوي إخا أنا تسلام كوان تخونكو هيوتكا مئنتاي بجا زحلفكا مئنتاي زموتكا اللي نسخا إخا عابي فقر زفكر كان نسخا إخا سخا فتوي إخا أنت فتوي إسكا نقرني نمو سخا أبي توعدن تفتوي هو برهات نزفت وزي خنفلط لنا كمي زعا مسألة فقر زفكرنا فتوي ألنا زفكرك فتوي ألكي زفكرك فتوي ألكا أي يسوس كريستوس نايز فتوزي فتوتو انتاي مسيكم برهات نايز فتوزي فتوتو مسكزين مسكونتات نزك أي رايكونن نسو كل جزي فتاوي نسو كل جزي أفكاري نسو كل جزي حياواي قواساي نسو كل جزي حالاي أنت فتوي اسكن كرني كم زعا مسألة فتوين كاللخاني تتصبح تفكرني أو تتصبح سنايين صبقين كاموت مملاس تدلي ناتي موت زي تدلي كنت فقط ناتي زي تدلي زي خناي بحق فور تفكرني تفتوي أبيني رنا خزي فرتكم أبيني أنا أبطل زمالس نبركو أنت فتوي اسكن كرني يوانس وانجيل ويتان تاي لابتي مرافع حسته اتحياواي قواسا إلغويتانا يسوس اتحياواي قواسا أنا إيه اتحياواي قواسا أنا إيه اتحياواي قواسا هيوتو بجا أباقعو أحليفو يد واو زفتو زفلوش هنا فتو يبونا اسويتا زي أنت فتوي اسكي نقرني سلام انتاي خابا خازي تمهاركو سلام انتاي دمصخا خسمع صن زيبلكو برهات لغويتانا يسوس كريستوس بقال እግዚአብሔር كنسمع صن كنبلالنا أب قال أملاك كل تحوات نيرن ينقرنا نالازار حواتو ماريامن مارتان ويتانا يسوس كريستوس نبتي بيتي تمصي ناب غزان مصيو شعو مارتا لعلن تحتن كتبل كتغلغلا بغزا تصعر نيرا ماريام غنا مصي ناب غزا ويتا غزا سلت مص كوفيلا بغرقات سمي نيرا كوفيلا ويتا دما يزارب وزفت وزي زارب كساب كندي كم زفقرا كساب كندي نسو حقኛ ፍቃሪ አخم زخنه كساب كندي نسو زبلصن زحاشن كبر زخنه ነገራትን ከም ዝህባ ጽንያ ተሰማ او ካብو ተመለከ ክርስቶስ ተመለከ ካብ ዘፈት ወዚ ንሳት መለቀ ዲባ ብሩኻት لهم سب كفوس انتلقى خوينو سب كتع انتلقى خوينو سب كدحن انتلقى خوينو نغويتانا يسوس كريستوس يخصم علوه ناتو فقري كردا علوه ناتو تمرت كردا علوه بروخاتي انت فتوي اسكن غرني نسخا حياواي غواسا نهيوتين كلخا نسخا حياواي غواسا هيوتكا بج ابا خيغخا احليفكا تبن كلخا انا جن ايفلت كان صنيحي أنا جن أبصلمات بممللاس أو حاتيات بممللاس نعخا كوكيكا نيري أنت فتوي حجنا أنا أقوم كقصة لا يدلينين فغرخا كل 5 عام سميع اللخو درون كطعم جمير اللخو نسخا نقص زخان كاين نفسات كساب كندي كم زحقوسا او هيوتن كساب كندي قرم كم زخون سميع اللخو تردي اللخو وتم نعخا زامنو كم موتنا بهيوت كم ساغاغرون بري ناب طفات كم زي كدو تردي اللخو نسخاتنا هيوت من قدي تنا هيوت حقي تنا هيوت اتنا هيوتنا هيوت زخونكا برهان مخانكا تردي اللخو نسخات حنسا مس بلع خايو زلا علماوي هيوت زوهد بويتا مخانكا تردي اللخو انت فتوي
اسك نجرني على بمن بجخا خبخا مهار بعد خاب قالك مزمور راوي سانسان كلتن شمنتا انتاي يزبن اني كمهركاي اذا تخلل منقدي كريكاي انا انت قبلك كمهركاي اذا تخلل منقدي كريكاي كعزبكاي كمخركاي يلك اجزاء بروخات اسك نجرني على بمني غورناتات كافلت اني لو داويت كان مزمور 25 غورناتات كا افلت اني مغرتاتك مهارني نسخا املاح مدحاني خامو بحقها محرنن استمهرنن نابله سزي انا كابخاخ مهار انا عخاخ سمع ويتاي غوناتك فطني قالك هيوت አለዎ ቃልካ ምንጋፍ አለዎ ወፍተወይ ንገረኒ አንተ ፍተወይ እስከ ንገረኒ ጎይታና ሃ ደቀ መዛሙርቱ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 24 አቢ ቁሰለስተ ከምዚ ኢሎ ኣብ ደብረ ዘይቲ ተቐሚጡ ከሎ ደቀ መዛሙርቱ ብሕት ኢሎም ኢሉ ቃል እግዚአብሔር ደቀ መዛሙርቱ ብሕት ኢሎም እዚ ማዓስ ክኸውን እዩ ትምህርቲ ምምጻእካ ንመወዳእታ ዓለምን ከንታይ እዩ እስከ ንገረና እና በሉ ናብኡ ቀረቡ ኢልና ሕጂ ደቀ መዛሙርቱ ብሕት ኢሎም እዛ ፈተውቲ እንታይ እትብል ቅድም ኢልና ዝረአናዮ ኣብ ቁጽሪ 4 ሰሓበኒ ተታሕዝና ክንጎይና ንጉስ ኩነኒ ናብ ሕልፍኛኻ ኣእተወኒ ብሓንሳብ ክንሕጎስ ባህ ክብለናዩ ሓለፋ ነቢይ ድማ ንፍቕ ክንዲና ናብረት ያ ተዛረብ ሕጂ ኣብኡ እንታይ እትብሎ ዘላ ንጉስ ኩነኒ ናብ ሕልፍኛኻ ኣእተወኒ ናብቲ ናትካ ዘበለ ጥራሕ ንዓኻ ጥራሕ ሰምዓሉ ናብቲ ስቱር ናብቲ ማን ናይ ድምፂ ካልእ ዘይሰምዓሉ ምሳኻ ጥራሕ ሕብረት ዝገብረሉ ንዓኻ ጥራሕ ዘስተማቕረሉ ህይወት ናብ ሕልፍኛኻ ኣእተወኒ ሕጂ ንጎይታና ድማ ደቀ መዛሙርቱ ብሕት ኢሎም ቃል እግዚአብሔር ብእውነት ምስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ህይወትካ ሕብረት ከለዎ ኣለዎ ብሕት ኢልካ ምስ ተሰምተን ክሳብ ክንደይ ከም ዘፍቅረና ክሳብ ክንደይ ከም ዝሓልየልና ንሱ ኩሉ ግዜ ምእንታና ኣብ ክንዳና ሰናይናን ጽቡቕናን ዝደሊ ንዓና ድማ ኩሉ ግዜ ዝጽዋዓና ጎይታ ምዃኑ ብሕት ኢልና ምስ ምዝራቤልና እስከ ንገረና ኢሎም ደቀ መዛሙርቱ እስከ ንገረና ማንያቱ ካይንዳናገር ብዙሓት ክነግረኩም ዝብሉ ኣለዉ ብዙሓት እዚ መንገዲ እዚ ከምዚ ዝብሉ ብዙሓት ኣለዉ ኣነ ብናይ ሓሳውቲ መምሃራን ተደናጊረ የማን ጸጋም ከይብል ቀልባዕባዕ ከይብል ንስኻ እቲ ናይ መወዳእታ ሓቂ ምዃንካ ንስኻ እቲ ናይ መወዳእታ ሓጎስን ደስታን ምጽንናዕን መድሓንን ምዃንካ ኪነውካ ካልእ ካይጥምት ኪነው ድምፅኻ ንኻልእ ሰሚዐ ካይጓዓዝ እስከ ንገረኒ ኣለብመኒ ንመጓሰኻ ካትብለን ነተን ዝኣምናኻ ነተናትካ ባጊዕ ዝኾና ንመጓሰኻ ኣበይ ተውዕለን ያ ትብል እስከ ንገረኒ ንመጓሰኻ ኣበይ ተውዕለን ድሕነት ዝረኸባሉ ሓቅኻ ዝረዳኣሉ ብጸጋኻ ነፍሰን ዝረውየሉ እዘን ነፍሳት እዚኣተን ንመጓሰኻ ሳብያ ከተውዕለን ጸጋኻ ብጸጋኻ መልየን ካብ ክብሪ ናብ ክብሪ ክሰጋገራ ኢየሱስ ንሱ ጎይታ እዩ ኢየሱስ ንሱ መድሓኒ እዩ ኢየሱስ ንሱ ዕረፍቲ እዩ ኢየሱስ ንሱ ጽባቐ መልክዕን እዩ ኢየሱስ ንሱ ግርማና እዩ ኢየሱስ ንሱ ሓይልና እዩ ብናት ወንጌል ኣይሓፍርን ወንጌል ንዝኣምን ዘበለ ዘድሕን ሓይሊ ኣምላኽ እዩ ኢለን በዝተባዓት ዝመላለሳ ቀትሪ እንተኾነ ቀትሪ ናብ ዝሓለፈ ቀትሪ ፈተና መከራ ፀባ እንተገጠመን ክሕረን ኢሉ ኣብ ሓጢኣት ከውድቐን ኢሉ ኣብ ጸልማት ከንብረን ኢሉ ናብእን ዝውርወር ፍላጻ ጸላኢ እንተመፀን ቀትሪ እንታ ፈትወይ እስከ ንገረኒ ንመጓሰኻ ኣበይ ተውዕለን ቀትሪኸ ኣበይ ኢኻ እተዒመን መዝሙር ዳዊት መዝሙር 23 እንታይ እዩ ዝብል ቁጥሪ 2 ኣብ ልምሻኻ የውዕለኒ ኣስተዕሉ ብርኻተይ ኣብ ልምሻኻ እንታይ ገብረኒ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ ከዓ ይመርሓኒ ሕጂ ዝተዕሉኹም ኣብ ልሙዕ ሻኻ ስለ ዝውዕላ እዚ ልሙዕ ሻኻ እንታይ እዩ ቃል እግዚአብሔር እዚ ልሙዕ ሻኻ እዚ ምስ በላዕካዮ ሓይሊ ዝህበካ ምስ በላዕካዮ ተስፋ ዝህበካ ምስ በላዕካዮ ኣእምሮኻ ዘብርሃልካ ምስ በላዕካዮ ክትጠምን ዘይገብረካ ናይ ህይወት እንጀራ ዝኾነ እዚ ቃል እዚ ይምገባ እሞ ንመጓሰኻ ኣበይ ተውዕለና ስለ ዝሓተተቶ መዝሙር ዳዊት ይምልሰና ኣብ ልሙዕ ሻኻ እዩ ዘውዕለኒ ተመጓሰ
يراثا إذا مواسي أبي كم زوج علاق يمسكر بعلن ما يبحق إن كريستوس زدليا نفسه أنت رحلين وتم كريستوس فوتوا كريستوس زلوا نفسات أنت يوم زوجوا بزعوا كريستوس يوم مسكروا هجي نساتن داويت أنت يبلا له قبل ما شاخصي يوعدني نبزع عرف له ما هي وتأي مرحني هزقل كاساس أنا أربعة قصري عسد أربعة كسر عسد حمشة قبل ما مواسي كوفرني حتى سلزة حتى تتم سلالو قبل ما مواسي كوفرني دنبئن كعب أبتنوح أخران إسرائيل كخوني أبو أبصبق دنبئ كدكسا أبصبح موفري أب أخران إسرائيل كواسيا إيه أنا زقاسية نفسها تابزيني أنا زي زركبلون إتناتي زركبالون أبزين نساتن قبل ما مواسي إنزوفرها يتأقبا يعني أيتأميانيني نكزابير زآمني أبو استوكل زحافر ولا حرير بزحالة في يحلف ولا بس أبا يحلف ما صرت يحلف نكريستوس يسوس نيبا حق ترديو بس كريستوس يسوس نيبا حق حبر زلوا سب برغات باولوس انتايلو أبي رومي خزار كله نزي فقر زي سلسة رد نزي حياونة زي سلسة عامي أو رومي كسب كندي دلو كم زخانة كريس باولوس كميت زيلي زقلز كافقري كريستوس زفلنا منيو كافقري كريستوس زفلنا منيو منات نسوا قبل مشاخا يزوعدني منات نسوا أب صبق مواسي يزوفرني كبلع صبح كل زي متصقوبكيه كاف فقرو كاف تسفو كل زي متصقوبكيه كاف حياونت كل زي متصقوبكيه فقرو كل زي أبكين مايو حياونت كل زي أبكين مايو محرتو كاف هيوتي بلصي ما أنا هيوتي عين حسيلاني نغويتا نوعي ازنبر كاف غير كريستوس من يزفلني كميو من تخاب منو معات نقتل لنا كم أباقي محرتون تقصرنا زبد صحف زلو مكرادو صببادو سدددو تمددو عرقاندو دنگدو ويسموت امبارسي عاد لعلي ازو كله بتزفكرنا كريستوس عوت بمركاب كابتم زسعرو عزينا نبلصينا انت فتوي اسكن نغرني كمز غير انا وين كم باولوس بيوتي كخبرك كمز غير انا خم قدسان لعل كبلك موت انت مصي صهبا انت مصي او كابتم زسعرو عزينا نبلصينا يلي بسمكا كمكح او እግዚአብሔር አምላኸይ መጓስ ኻቢያ ከተውዕለን እስከ ንገረኒ ብርኻት ናይ በሐቂ ካብዚ ጎይታ እንተ ተማሃይርና ነዚ ጎይታ እዚና ንነብር ሞያት ንሱ ህይወትና ዓና ህይወና ይሞ እዚ ፍቅር እዚ ስለ ዝሃበና ሓደ በጃ ሁሉ ሞተ ኢሉ ቃል እግዚአብሔር እዚ ፍቅር እዚ ስለ ተረድኦ ጳውሎስ እቲ ፍቅሩ ድማ የገድዶ ነይሩ ስለዚ ብርኻተይ ዘፈቱት እዚያ ናይ በሐቂ ስለ ትደልዮ ዘላ ናይ በሐቂ አትደልዮ ዘላ ናይ በሐቂ ናምናኽ ተደሊናዮ ድማ እግዚአብሔር መጓስኡ ትዝበለጸ መጓስኡ አበይከም ትኽኔ ይርየና እቲ ልሙዕ ሻኻ يهب أبو يتونا أبو نبلع مسكالو فقري يهلونا أنت فتوي إسكان جرني نمجوا صحابي خاتو علان أبي خاتو علان أبصبق دنبسي كدك سعيني الهزقل إثناتي مجاسي أبصبق دنبيني زدك سا مغنياتو ناباي مساعتوا إثناي بحق صباق ينزل لبسا نتعرقتي قنت تعمو إثناي بحق صباق دما يلبسا እዚ ጽባቐ እዚ ዘገርም ጽባቐ እዩ እግዚአብሔር ዝሃበና ሰብ ባዕሉ ኸጥዑ ዘይክእል ካብ ኣምላኽ ዝቕበለው ህበት እዩ ጸጋ ኣምላኽ ምሕረት ኣምላኽ ብሕያውነት ኣምላኽ ንረኽቦ እዩ ኣብ ጽቡቕ ደንበ ኸድቅሳ ኣብ ስቡሕ ሞፈሪ ኣብ ኣኽራን እስራኤልካ ኸጓሰያ እንታይ ኣኽራን ኣብ ናይ ቅድስና ቦታ ዝመላለሳ ንድሕሪት ኣይመለሳን ኣብ ዓለምን ኣፍቶቱን ኣይኮናን ዝጥምታ ኣእምሮአን ኣብ ምድሪ ምስ ምድሪ ዝተኣሳሰረ ኣይኮነን ከምቲ ጳውሎስ ኣብ ቃል ኣምላኽ ዝብለና ቆሎሴ ምዕራፍ 3 ቃል እግዚአብሔር ሲ ከምዚ ኢልና ኣሎ ቆሎሴ ምዕራፍ 3 ከምዚ ኢሉ ደጊምሲ ምስ ክርስቶስ ካብ ሞት ተንሲእኩም ኢኹም እሞ ቀልብኹም ኣብቲ ኣብ ሰማይ ዘሎ ነገራት ኣብቲ ኢየሱስ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጦ ዘሎ ግበሩ ይብል ቃል እግዚአብሔር ሕጂ ተዕልኹም ብርኻት ንመጓስ ኻቢኻ ተውዕለን እትብሎ ዘላ እዚ መጓስ እዚአን ኣብ ትሕቲ መጓስ ክርስቶስ ዘለዋ እየን ኣብ ትሕቲ ቤተክርስቲያኑ ዘለዋ እየን ሕጂ እዚኣትን እቲ ናይ በሐቂ ንክርስቶስ ተረዳእ ነፍሳት ሓሳባትን ንሕና ካብታ ኣረጊት ሞት ካብታ ኣረጊት ሰብነት ሞይትና ምስ ክርስቶስ ድማ ተንሲእና ኢና
ስለዚህ ቀልብና ኣብ ምድሪ ዘይኮነስ ኣብ ሰማይ ጳውሎስ ታይሉ ሃገርና ኣብ ሰማያት ያይሉ ቅዱስ ጳውሎስ ኣብቲ ክርስቶስ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጦ ዘሎ ግበሩ ኣእምሮኹም ናብቲ ኣብ ምድሪ ዘሎ ዘይኮነስ ናብቲ ኣብ ሰማይ ዘሎ የቕልብ ኢሉ ከመይ ሞይትኩም ኢኹም ህይወትኩም እውን ምስ ክርስቶስ ኣብ ኣምላኽ ተሰዊራ ኣላ እንዳበለ ይዛረብ ሕጂ ሰዕሎ ምርኻት እዛ ፍትወት እዚኣ ነዚ መጓሰ እዚ እሱ ሕያዋይ ጓሳ እዩ መን ሕያዋይ ጓሳ ኢየሱስ ክርስቶስ ኣነ ሕያዋይ ጓሳ ኢሉና ይሪና ኢና ኣነ ሕያዋይ ጓሳ እዚ ሕያዋይ ጓሳ ንሓደ ጓሳ ዘብሎ ዝጓስያ ጥሪት ካህልዎ ኣሎ ስለዚ ኣምላኽ ዝጓስየ ነፍሳት ኣለዋ ናይ ኣምላኽ ዝኾና ነፍሳት ንዑ ኣፍቂረን ብፍታወን ኣብ መጓስኡ ዝኣተዋ ሕጂ ዛፍትውቲ ድማ እዚ መጓስ እዚኣ ትናፍቕ ዘላ ነዚ ፍቕሪ እዚኣ ሃረርት ብዘላ እንታ ፍትወ እስከ ነገረኒ ንመጓሰኻ ኣበይ ተውዕለን ቀትሪ ክኸውን ከለኸ ኣበይ ኻትዕመን ትብሉ ኣብ ዮሃንስ ወንጌል ምዕራፍ 4 ቁፅሪ 14 ኻ እቲ ካብታ ኣነ ዝህቦ ማይ ዝሰቲ ግና እቲ ኣነ ዝህቦ ማይ ኣብኡ ዘለዓለም ህይወት ዝፍልፍል ዓይኒ ማይ ክኸውን እምበሪ ንዘለዓለም ኣይክጸምእን እዩ ረኹም እቲ ካብታ ኣነ ዝህቦ ማይ ዝሰቲ ካብቲ ጎይታ ዝህበና ማይ ዝሰቲ ኣይጸምእን ናይ ዘለዓለም ካብኡሲ ኣብኡ ሲሉ ኣብቲ ካብቲ ክርስቶስ ዝህቦ ዝሰቲ ማይ ብሩኻት እንድሕራ ካብ ክርስቶስ እቲ ክርስቶስ ዝህበና ሰቲ እንተዳ ኮይና እቲ ክርስቶስ ዝብለና ንሰምዕ ሓሳብ ክርስቶስ ዘለና ሰባት እንተዳ ኮይና ኣብኡ ንዘለዓለም ህይወት ዝፍልፍል ማይ ዓይኒ ማይ ክኸውን ኢሉ ዓይኒ ማይ ምክንያቱ ንስኻ ናብ ባዕልኻ ኣይኮንካን ኣባኻ ዝነብር ዘሎ ክርስቶስ እዩ ክርስቶስ ድማ ዝፈልፋለ ዓይኒ ማይ እዩ ክርስቶስ ድማ ማይ ህይወት እዩ ክርስቶስ እንጀራ ህይወት እዩ ክርስቶስ ብርሃን እዩ ክርስቶስ ሓቂ እዩ ክርስቶስ ኩሉ ነገራትና እዩ ብሩኻት ስለዚ ኣብኡ ንዘለዓለም ህይወት ዝፍልፍል ዓይኒ ማይ ክኸውን እዩ እምበር ንዘለዓለም ኣይክጸምእን እዩ ኢሉ ቃል እግዚኣብሔር ብሩኻት እወ ኣይጸምእን እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ጽምኢ ክንወፅእ ህይወትና ብተስፋ ምቁራጽ ፀሚኣ ኣብዚ ዓለም እዚ ብነገራት ተጨኒቓ ክነብር ኣይሓደገና ንሱ መድሃኒት ኮይኑ ይመጽና ክርስቶስ ኢየሱስ መድሃኒት ስጋ መድሃኒት ነፍስና እዩ ንሱ ነተሓሳስባና ይፈውስ ኣምላኽ እንታይ ዝደሊ ኣብ ክርስቶስ ዝነበረ ሓሳብ ኣባና ክህልወና እዩ ድሌቱ ስለዚ ነዚ ነገር እዚ መድሓኒናን ፈዋሲናን እሱ ዝጎይታ እዚ ስለምንታይ ንዓኻ ክደሊ ኣብ መጓሰ ኣዕርኽቱኻ ኮለል ዝበልኩ ረኹም ብሩኻት ክርስቶስ ባዕሉ ኢልና እቲ ሓቀኛ መጓሰ ሓቀኛ ጓሳ እዩ ክርስቶስ ማለት እዚኣ ሕጂ ክርስቶስ ባዕሉ ነቲ ሓቀኛ መጓሰ ከሪእያ ትልሙነላ ነገረኒ ኣፍልጠኒ ምርሓኒ ቦቶም ናቱ ዝመስሉ ግና ዘደናግሩ ከይትደናገር ናብ ሓቀኛ መንገዲ ድሕነት ብቐጣ ንዕኡ ክትስዕቦ ኣብ ጽላሎት ዘይኮነሲ ኣብቲ ሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ክትነብር ትደልላ ዛ ነፍሲ እዚኣ ኣብቲ ሓቀኛ ብርሃን ክርስቶስ ክትማለስ ትደልላ ምክንያቱ ቅድሚ ሕጂ ኣብ ናይ ካልእ መጓሰ ክትከይን ከላ ንርእሳ ዝኸውን ግዜ ኣይነበራን ርእሳ ትፈቀሉ ንዕያ ተዓየሉ ግዜ ኣይነበራን ሕጂ ግና ኣምላኸይ ጎይታዬ እስኻ ፍትወይ ኻንታ ፍትወይ ኣነ ፍትወካ ኣነ ፍቅረካ በጃኻ ንስኻ ዘይትኸብረሉ ባርያ ኮይነ ናይ ካልኦት ኮይነ ከይነብር ንዓኻ ዘይኽብር ህይወት ሒዘ ከይመላለስ ንስኻ ዝሃብካ ንዕዮ ገዲፈ ኣብ ናይ ካልእ ዕዮ ከይዓይ ኣንታ ፍትወይ እስከ ነገረኒ በጃኻ ርዳእኒ ትብለላ በቃ ንኣምላኽ ትደልየላ ርዳእኒ ደግፈኒ ኣነ ብዘይ በኣኻ ነቲ ንስኻ ክገብሮ ትደልዮ ነገራት ክገብር ኣይክእልን እየ ንመጓሰ ካበይ ተውዕለ ንገረኒ ኣባኻ ክዓርፍ ኣብ ብርሃን ሓቅኻ ክዓርፍ ኣብ ሓቅኻ ደው ኢለ ከምሰት ደልየ ኣለኹ ንገረኒ ዮሃንስ ወንጌል ምዕራፍ 10 ቁፅሪ 5 እንታይ ኢሎ ድምፂ ካልእ ዘይፈልጣ ስለ ዝኾና ንኻልእ ካብኡ ይገልባ እምበሪ ኣይስዕብኦን እየ ኢሉ እዛ ፍትወት እዚኣ ኣነ ነቶም ካልእ ካይሰምዕ ንዓኻ ጥራሕ ኢየሱስ ዘይክሰምዕ ናትካ ጥራሕ ኮይነ ክነብር ክመላለስ ኣስማዓኒ ካባኻ ምሃረኒ ደቅኸይ ካባኻ ዝተምሃሩ ክኾኑ እዮም ፅሑፍ እንዲ ኣነ ካባኻ ክምሃር ድልየ ኣለኹ ዳዊት ካኢሉ ወእግዚኣብሔር ምሃረኒ ወእግዚኣብሔር ምርሓኒ እናበለ ደጋጊሙ ይዛረብ ብሩኻት ኩላት እቶም ኣገልገልቲ ኣምላኽሲ ጳጳሳት ካህናት ዲያቆናት ኩሎም እዚኣቶም ኣገልገልቲ ዳ እምበሪ እቶም ዋና ኣይኮኑን እቲ ዋና ክርስቶስ እቲ ቀንዲ ክርስቶስ እዩ
كنو أجلجلت حليفنا نتمنشي نهيوت نتمنشي نعرفتي زخنا نيسوس كنت متنوع كن حزن لنا مناتو نفسنا كم أنت أجيرا عرفت زلوا كم أنت حز نعون ترى حزنا هنا حز تتحزنا هنقولينا مش لاتو نعون ترى حزنا هنا خد قوي تغير كنت جاي خل خادمة على ما كم زي بقولوا ويد ما كم سنفاس مقدام يكون قد تقعد أولو سيلو أقول له جناخه على ما خم زي بقولوا أيكون كن تقدموا مسنفاس كم زي كنا نقرأنا معي إذن أبز حقا يقوى سازي كريا يتلومنو زلا أبير مياز إسان سلسل تايزبل بزعبا أتوم نهزبي زقواسي وقاسوت سي بزعبا أتوم نهزبي زقواسي وقاسوت سي إكزابير أملاخ إسرائيل كم زيبلو مالو نباقعي ززرخ مومن زبالرك مومن قدن زي قبركمن نسخاتكم يخو إنه بسر إكي تقبلاتكم كقصعكم يبقى إكزابير روخات إكزابير نهزبو زقواسي وقاسوت هيبلو بروخات نحنا تما قلقلت أملاخ نبهال كانت بيهاقونات إكزابير بزهابنا تساقا خنقواسي زهابنا كلها قلقلت مالك نحنا أبت مقاسي وننت زي كنا أقلقلتين وناني كريسوس سلازين أبت وانن زخواني خسعبان كريان دا أمبري أبلي علين توقويتنا خنبر أبلي علين شوك وانت قزت خوينا خنقزت أي قباء ناني بفقر قويتها يسوس نسحيا وايقواساناي نسوا كندنا بجار رسو حليفو يبو حنا لما ناتو أقلقلت سلازخونا أسرو الناس عبنا قزار إسنا كنا موقاسنا حليفنا خنبز قباءنا أمبري كان موقاسي تن أملاك نشمتت نعان تعناتن وكبدتن كنكونا نايكونا نتاوعيت أملاك بروخاتي بجخاتكم صباح نكو بدم تحتتكم كونا يقباءناني نحنا نتا أملاك زهابنا موقاسي بفقري أملاك تداريخنا النقاسي نكسوس كتمتا نكسوس دماك حزا نابزي من قد زي زمرحة زيس أنا نعا تسفازي قولت أجخني لنا كرسوس كم زفكرن كرسوس كم زدلين زنوغرو أقلقلتي إنا آخن كون زي قباءنا زي إكزابير غزعكم يبلون توم جدا زي يقولوا قاسوت مايت هجي زاد فترة زيا نمنتاي أنا أبكال كل الزبل نعخا كفلت أكادي للغو ده تقوله سلمنتاي سي نعخا خدلي أما واسع أعرف تخا كل الزبالكو رغم ما أملاخ مسيلهم بينكا نأملاخ زيريو أقلقلتي نأملاخ هنا نقولوا جناخا نأملاخ زدل يفرز زيفريو ننسات كمزي أبجزي ويتاسي ويتاب زمد ذات مال الصلوا تمي أبتجزي نبرو فرحت هايمانوت يتهزبي من قصة أملاخ نبغيتها خياتو يخل كلوا نبعلم هياتو نتخاطز دل هزد ما زخل كله نيرم لا حقي كيفلطو نسول نبعلم كم حق زرعقو نتم هزب ما خب نبحق خيمتو زخل كله نيرم برخات قبز زخل منفساونا نو منفساوي أقلقلوت ومنفساوي هوت نجازا لسخالك تنبري كون نقويتالك تنبري نقويتها لنا نبر نحنا بعلم زلنا بعلامة إنا مسينا نحنا أبيت كريستيان أقلقت خنكم كلنا أكسابير بعلامة سازن العلامة أملاك نبر دانا جزار اسمه نوفيز قبائنا نبري نيتن نفسات شو أنت جزات خنكم هاي قبائنا بنت كندي لوم بتخزيان ناس كندر أيوه ببوليتيكا كم يتحمسوا أبي بناي ونجل زي كنا تمرتي أمرن أعويرنا نكسوس كيف بلتأ بس ما زمان نفسات كندين مني كم بتخزينا كم أورتروكس أماني أقوي لازقوي قوي لا قال أملاخ زلنا فلوتي قنا خير كمان أقويرنا قوي زقوي سبيلنا كمان أقويرنا مستنا بعدان زقوي سبيلنا روحات تسب نبولك نكسوس تزفط أنيرو نكسوس زهرة خفكرو تفقر أملاخ أبي وتنا قدامنا أبي وتنا تما قال تقدم هيك نزف غرزي أبي وتنا نقول تزقبانا نزف غرزي أبي وتخنن صبارق خلنا خنبلون كلنا كنقبلو خلنا إننا قبر زرقي سنة نبرو قويتنا يتكسوس نحنا ونبخم كنمرح كلنا النفسات نابت حق أنيا ممرخنا يفقر قويتنا ذاته نحنا قن يبلو مبر أي قبرون كم يخونتي وتنا مالتي ስለዚህ ካብዚ ነገራት ክንወጽ ይግባአና እዩ ስለምንታይ ንዓኻ ክደሊ ኣብ መጓሰ ዓርኽታ ኸለል ዝበልኩ ወይታ ናይ ኢየሱስ ካይዱ ካብ ነቢያት ሓሶ ተጠንቀቁ ነቢያትና እናበሉ ብዙሓት ዝታሉ ብዙሓት እዮም ካብ ነቢያት ሓሶ ተጠንቀቁ ሃዋርያትና ካብ ዝብሉ ግና ዘይኮኑ ካብዞም ሓሶት እዚኦም ተጠንቀቁ ውሽጦም ኢሉ ዝምንጥሉ ተኻሉ ክንሶምሲ ክዳና በጊዕ ተኸዲኖም እዮም ዝመፁ
نحدا سب حقኛ منتو دغاو ترئيتو زيكونه دغاو اكرارنو علبابسو زيكونه اتو وشتيو وشتخا من الله ودي لبخا هبني لبخا نمن توهبيو لبخا من يو سفير وزلو زفان من يخون زلو زفان كريستوس انت را هينو كريستوس لبيه اللوكا انت نيناتكا ربحا نيناتكا بيزنس بجنزب انت را خوينه ገንዘብን አምላኽን ክልቲዩ ኣብ ልብኻ ሰፍራ ይክኒ መን ኣብ ልብኻ ዘሎ ስለዚህ ካብ ነቢያት ሓሶ ተጠንቀው አምላኽ ከምዚ ይብላሎ ይሉ ብረኻት አምላኽ ኣስርዑ ለኩም ብረኻት አምላኽ ካብ ብቃሉ ንላዕሊ ክዛረበና ይክልን ሓድሽ ዝኾነ ምግላጽ ሓድሽ ዝኾነ ካብ ቃሉ ዝተፈየ ነገር ከምፃልና ይንጽበይና ምክንያቱ ቃል እግዚአብሔር ሲ ድሮ ትኽብለና ዘደሊ ዘበን ህይወትና ዘደሊ ሁሉ ይብና ቃል እግዚአብሔር ከም ይሎ ቃል አምላኽ እንበልኩም አቤ ጴጥሮስ ክዛረብ ከሎ እንታይ ይዝብል ቃል አምላኽ ናብ ቃላይ ጴጥሮስ እንታይ ኢሉ ነቲ ናብ ክብሩን ሕያውነቱን ዝፀዋዓና ብምፍላጥና መለኮታዊ ሓይሉ ኩሉ ይልቃ እግዚአብሔር ሰውዑ ሆጂ ኩሉ ዝብል ኣስምሩሉ ኩሉ እቲ ንህይወትናን ንመንፈሳውነትናን ዘድሊ ሂቦና ኣሎ ሕጂ ተዋሂብካ ኢኻ ኩሉ እቲ ንህይወትናን ንመንፈሳውነትናን ዘድሊ አምላኽ ብክርስቶስ ኢየሱስ ገይሩ ሂብና እዩ አምላኽ እተን ንዕኡ ዝዕባን ዝኣምናን ብክርስቶስ ኢየሱስ ገይሩ ሂብዎን እዩ ሕጂ ንዓኻ ዘድልየካ እንታይ እዩ በዚ እታ ክብርትን ዓባይ ተስፋን ረኺብካ ስለ ዝኾንካ ንሕና ካብቲ ንዓለም ኣባላሽ ዘሎ ትምኒ ስጋ ወፂና ተኻፈልቲ መለኮታዊ ባህሩ ገይሩና ስለ ዘሎ ወይታሲ ካብቲ መለኮታዊ ባህሩ ተኻፈልቲ ክንከውን ገይሩና እዩ ስለዚ ኢሉ እቲ ናባብራና ከመይ ክኾን ይግብኦ ብኩሉ ትግሃት እናተጋደልኩም ኣብ እምነት ሕያውነት ወስኹ መን ሕያዋይ ኢየሱስ ሕያውነት ክትወስኽ ነቲ ሕያዋይ ጎይታ ኢየሱስ ክትምቶ የለካ ኣብ እምነትኩም እንታይ እዩ ሕያውነት ወስኹ ኣብ ሕያውነት እውን ፍልጠት ወስኹ መን ይፍልጠት ኢየሱስ ጸልማት ኣብ ጸልማት ብርሃን ኣብርሀ ኢሉ ጸልማት ድማ ኣይሓዞን እንታይ እዩ ዝብርሃን እዚ ፍልጠት ሓቂ መን እዩ ፍልጠት ሓቂ ኢየሱስ እሱ እንታይ ኢሉ ብዘሎ መዝገብ ጥበብን ፍልጠትን ኣብ ኢየሱስ ተሰዊሩሉ ኢሉ ጳውሎስ ኣብ ክዛብ ከሎ ኣብ መልእኽቱ ብዘሎ መዝገብ ጥበብን ፍልጠትን ኣመን ኣብ ክርስቶስ ኢየሱስ ተፈሪጡሉ ንሱ ኸ ንብዘል ነዚ ጸጋዝን ነዚ ፍልጠትን ብምሉእ እግዚአብሔር ኣቦ ብክርስቶስ ገይሩ ኣብ ልዕልና ኣፍሲስዎ እዩ ስለዚ ኣብ ሕያውነትኩም ፍልጠት ወስኹ ሕያዋይ ክርስቶስ እዩ ኣነ ሕያዋይ ጓሳይ ኢልና ኣሎ ሕያወት ጓሶት ክንከውን ሕያወት ምእመናን ክንከውን ሕያውነት ክንወስኽ እዚ ሕያውነት ክንወስኽ ንጎይታ ኣብ ክርስቶስ ምዃን የለየና ፍልጠት ክንወስኽ ኣብ ክርስቶስ ምዃን የለየና ኣብ ፍልጠትካ ምግታእ ርእስኻ ኢሉ ምግታእ ርእስኻ ዝመረካ መኒ ኢየሱስ እዚ ጎይታ ዝፍልይ ዝኾነ ጎይታ ብሩኻት ንሱ ኣብ ህይወትና ዘድሊ ኩሉ ነገራት ይብልና እዩ ኩሉ ትዕግስቲ ድዘለየካ ናይ ትዕግስቲ መንገዲ ንሱ እዩ ሕያውነት ድዘለየካ ንሕያውነት መንገዲ ንሱ እዩ ፍልጠት ሓቂ ዲኻ ትደሊ ፍልጠት ሓቂ ንሱ እዩ ዕረፍቲ ዲኻ ትደሊ ዕረፍቲ ንሱ እዩ ሰላም ዲኻ ትደሊ ሰላም ንሱ እዩ ጽባቐ ዲኻ ትደሊ ናይ ብሓቂ ጽባቐ ንሱ እዩ ግርማ ዲኻ ትደሊ ናይ ብሓቂ ግርማ ንሱ እዩ ብርሃን ዲኻ ትደሊ ናይ ብሓቂ ብርሃን ንሱ እዩ ኢየሱስ እግዚአብሔር ይመስገን ወላሂ ኣብ ፍልጠትካ ምግታእ ርእስኻ ኣብ ምግታእ ርእስኻ ድማ ዓቕሊ ምጸረፎ ዘይጸረፈ ምስሃረሞ ካርም ዘይደለየ ኢየሱስ ከም ሕያዋይ በጊዕ እናተጎተተ ዝኸደ ኢየሱስ ዝኹሉ ዓቕሊ ኩሉ ክዛረቦም ኩሉ ክኽስቦን ዝም ኩሉ ብዛዕባ ክፉእ ክብሉ ከለዉ ዝም ሓንቲ ቃል ከይተዛረበ ከመይ ዝበለ ዓቕሊ እዚ ጎይታ እዚ ዓቕሊ ክትወስኽ ንክርስቶስ ጥምቶ ዓቕሊ ክህልወካ ንክርስቶስ ጥምቶ ኣብ ምግታእ ርእስኻ ዓቕሊ ኣብ ዓቕሊ እውን መንፈሳውነት ምስ ኣቦ ሕብረት ብምግባር እቲ ናይ ብሓቂ ክብሪ ኣቦ ዝገለፀ ኣቦ ንስምካ ክብሮ ኢልዎ ክርስቶስ ኣቦ ድማ ኣኽቢሮ ኣለኹ ከኽብሮ ድማ እየ መንፈሳውነት ጸሎት ጎይታ ኣብ ህይወት ዘዘውትረን ሰለስተ ልሙዳት ነገራት ነይረን ኩሉ ግዜም ሰቡ ይዛረብ ነይሩ ጽሊ ነይሩ ማለት እዩ ክጽሊ ከም ዝኸደ ናይ ጸሎት ልማድ ከም ዝነበሮ ከንብብ መጽሓፍ ይብዎ የንብብ ከም ዝነበረ ይምህርካ ኩሉ ግዜ ኸ ይምህርካ ኣብዛእተውኻ ይምህርካ ነይሩ ማለት ዘን ሰለስተ ልማድ ናይ ጎይታ ናይ ክርስቶስ ነይረን ስለዚ መንፈሳውነት ጾም ጸሎት እዚ ናይ ጎይታ ህይወት ኣሪእና እዩ በዚ ኣገልግሎት ጀሚርዎ ስለዚ መንፈሳዊ ዓቕሊ መንፈሳውነት ኣብ መንፈሳውነት ድማ ሕውነት ረኹም እዚ ተረድኦ ሰብ
حونت هالو حواتي مبالا حفرن إلنا قويتانا يسكسوت يسخا نكرسوس حويخا برخات كارزا بيانا نكون إليكم يسخا زي نكرسوس حافتي يخي يسخا نكرسوس حويخا يسو نغسناي رخم يسو كل نغراتنا كرسوس زي كونا يلنا بيوتنا كرسوس كل يا بيوتنا سلازي أزا نفس زيان أنت فتوي إذا كل تصبق إذا كل سناي زخونك أملاك إذا كل نغرات زخون كاللي كيف لتك خابئ نيرين أبي نيرين أبي نيرين أبي نيرين سلامتين عخا خد الله كان خل الزبل نسخاب على الخندل نقرني أهرني أحواتي إلنا بيتنا يسكسوس أعرفتي كايلنا بعد كل كسوس كله بقى هجي زغويتا كامز زعما سلف قاري كابينا انت ندلي نزغويتا زدا كل نغرات هيبكا تسعب منبري كل نغرات كتوفيل منبري نسو نعنا زواقلنا ولا حريل كل هيوتنا المفساونا زلي يبناي هجي كم صحابه كان مفلات قدامي نغري بخات قدامي كان سوع زغبانا املاح بكريستوس يسوع انت يهبني كرفلالنا ازو بت زقدم كرفو طنكلالنا ازو بت سي እግዚአብሔር ይመስገን ብሩህ ነው ማለት ብዛህለና ያ እግዚአብሔር አምላክና ነመስክነካ ወይታይ አብልሙ ሻኻኻ እናተመገብና ክነብር አምላክና እግዚአብሔር ምስተውዓልን ጥበብን አእምሮን ኩሉ አባኻይ ዝርከብሞ ክትበና ንጽልይ አምላክና እግዚአብሔር ኩሎም ሰምዑ እዚ መንፈሳዊ በረኸት እዚ መሪስ ከተባረኹም ናምሮም ነተሐሳስቦም ንመንገዶም ኩሉ ወይታይ ንስኻ ብርሃን ክትገብር ንጽልይ አምላክና እግዚአብሔር ጥበብ ሃበና ምስተውዓል ሃበና ንህዝብኻ እግዚአብሔር አምላኸይ ብጻሕ እቲ ንስኻ ዝገበርካዮ ግብሪ ኩሉ ከነስተውዕል ዝሃብካና ጸጋ ክንፈልጥ አእምሮና ክበርህ ከምቲ ጳውሎስ ዝበሎ ዓይንተ ልበናኹም በሪሁ ተስፋ ጽዋዓኡ ድማ እንታይ ከም ዝኾነ ምእንቲ ክትፈልጡ ጽልለኹን ከም ዝበለ وإذا نحن عاد ما هم خلنا نصلي ስለተረዳእና እግዚአብሔር ምሕረትካ ካብና ስለዘይ ትፈልና መስክነካ ክብሪ ኩሉና አብ ንወልድ መንፈስ ቅዱስ ይኹን አሜን። እግዚአብሔር ይባርኩም።